هار ابل جا مان لاڙو گهرايان، ميندي راڻل جي مان ميهڙ مان گهرايان. او دل ٿي چوي مان، او او دل ٿي چوي مان تنهنجا روز سهرا ڳايان، دل ٿي چوي مان، دل ٿي چوي مان تنهنجا روز سهرا ڳايان. مارل توکي لال ميندي لايان، او راڻل توکي لال ميندي لايان. دل ٿي چوي مان تنهنجا روز سهرا ڳايان، دل ٿي چوي مان تنهنجا روز سهرا ڳايان. مارل توکي لال ميندي لايان، توکي لال ميندي لايان. هل شا ته سهرو ڳايو ٿي. ايڏو طاقتور سهرو. تو واري ڍر ته ڀاء کي پرڻايان نه. هل پوء معنيٰ ٽاڄو ٿيندو. امان پوء ڇا ٿيندو؟ پوء ڀاڄائي ايندؤ گهر. امان پوء ڇا ٿيندو؟ پوء ٿيندا ملاکڙا هتي. سس نونهن جا جهيڙا پيا روز ٻڌڻ کان ملندا. پوء ڇا ٿيندو امان؟ پوء تنهنجو منهن ڪارو ٿيندو. ان هڪڙي سوال جي ڪري ته توکي طلاق ٿي آ. هاڻي ڇا ٿيندو؟ هاڻي ڇا ٿيندو؟ هاڻي تنهنجو ڪنو ملبو. پر ويهي ڏس نه ته اڳتي ڇا ٿو ٿئي. پڇبو آ. هن مڙسالو کي تون صفا رت ڪيو تڏهن ته هن مڙسالو توکي طلاق ڏئي ڇڏي. دنيا مان کي چيو پر مان کي ڪڏهن ايذاء نه آيو. اڄ تون چيو آ ته منهنجي دل ٽٽي پئي آ. دنيا چوي آ پر تون نه چوين آ. ٻڌايومانء جو ته ڀاڻي جو سڱ ٿي ڪرايان. ماسي موران جو ماٽيلو مڙس آهي نه، ان جي ڌيء آهي نازان. نازي شوڪر ماستري ٿي ڪري، سرڪاري ماستري ته سي، انهي سان ٿي ڪرايانس. پوء ڇا ٿيندو امان؟ جان ته پگهار وارا پئسا ڏيندي، جان ته پگهار وارا پئسا نه ڏيندي. هل! ڪاٿي وڃي ڳالهه جو پڇ پڪتو ٿي. جان ته پئسا ڏيندي، جان ته پئسا نه ڏيندي. ڳالهيون ئي ٻه. جان ته چوندي مان پيڪن کي ٿي ڏيان، جان ته چوندي مان ساهرن کي ٿي ڏيان. هل! ڳالهه ڪبي امان. ڇوڪري آئي ناهي، تون اڳ ۾ سمجهي وئين آن. اڄ وڃان ٿي واء سواء لهڻ، ڏسي اچان ته ڇا ٿا چون. جان ته ها ڪندا، جان ته نه ڪندا. هل! تون معنيٰ اڳ ۾ سمجهي وئين ته جان ها ڪندا، جان نه ڪندا. ڳالهيون ئي ٻه. مان ڳوٺ جي هر رن جو شڪريو ادا ڪرڻ چاهيان ٿي، جنهن آل پاڪستان چيف کدڙا ڪانٽيسٽ ۾ شريڪ ٿي اسان جي برادري جو مان مٿانهون ڪيو آهي. سڀني کي منهنجي طرفان السلام عليڪم تفھيم يا علي مدد. وعليڪم سلام ڪري مولا سخي پاڪ مدد ڪري. اڄ جي هن پرمسرت تقريب ۾ ڳوٺ جو چيف کدڙو چونڊيو ويندو. هونء ته جيڪو سينيئر آ اهو ئي چيف کدڙو آ پر نئين ٽهي جي وات ڳاڙهن کدڙن کي اهو منظور ناهي. ان ڪري هاڻي مقابلو ڪبو ۽ جيڪو مقابلو کٽي پهريون نمبر ايندو اهو هوندو چيف کدڙو. جس گاني بجاني والي پيشي ڪي وجه سي سماج ني ٺڪرايا هي اس پيشي ڪي سوگن کا ڪر ڪهتي هون توکي ڊاهي ڍير نه ڪيم ته منهنجو نالو به رشيدي ناهي. رشيدي! باپ ڪي پڳڙي اتار ڪر ماء ڪا دوپٽا اوڙهائي اور يي دوپٽا اتنا ڪمزور نهين ڪي رشيد ڀائي جيسي بهروپيي ڪي سامني نه ٽڪ سڪي. اپني فقيري ڪي سوگن کا ڪر ڪهتي هون رشيدي اگر تجھ سي پاني نه ڀروايا تو ميرا نام ڀي خوشي کدڙي نهين. بڪواس بند ڪرو ڪري ميرا ميٽر شارٽ هئا نه ڪري بشٽو ئي هڪڙو هڻندي مانو ڪري. توهان جي وقت جو قدر ڪندي اسان پهريون سيگمينٽ شروع ڪنداسي. پهريون سيگمينٽ آهي تاشا سيگمينٽ. جڏهن فقير کي ڪو هراسمينٽ ڪندو آ جا ڪجهه غلط ڪندو آ نه فقير سان پوء اسان جيڏي به ويندا آهيون اسان جي واهر ناهن ڪندا. پوء به پوليس وارا ئي ڇو نه هجن. پوء اسان وٽ هڪڙو ئي رستو هوندو آ. اسان سڀ فقير ملي ڪري تاشا وڄائيندا آهيون ۽ اسان جي تاشن ۾ اهڙو ته جادو هوندو آ، اهڙي ته پاور آ اسان جي تاشي ۾ جو سڀ ماڻهو گڏ ٿي ويندا آهن. پوء اسان پنهنجي ڳالهه رکندا آهيون. اڄ جي هن تاشا سيگمينٽ ۾ اسان اهو ڏسنداسين ته فقير پنهنجي تاشي سان ڪيترن ماڻهن جو ڌيان پاڻ ڏي ٿو ڪري سگهي. ته هاڻي شروع ٿا ڪيون. تاشا سيگمينٽ. او مئا ونزلائي، هڪ هڪ کي اٺ اٺ مڙس ڏيائين. اٺ مڙس ڏي وڃي پنهنجي ڪچين پڪين کي. مان کي ڇا ڪان ٿي ڏي اٺ مڙس. مان ڌوڙ وجهانء ڇنڇر ۽ آچر تي. منهنجي وارن سان ڳالهائي ٻچا. وار اٿي ڪاٿي، وگهن جا مال. چڱو وار ناهن ته ڇاهي، تو وانگر بي گهريو ته ناهيان نه. گر کي بيٽرين جو پاڻي پياري پياري، ويچاري جا گڙدا فيل ڪرائي وڃي مڙهي جو مالڪ ٿئين. بهروپيا، جلاد ڪي ڪزن، خورشيد ڀائي. مايون، دجال جا پار پتا ٻڌائين ٿا نه ته اکيون ڪاڻو هوندو ۽ گڏهه تي ايندو. هي آ اهو گڏهه. لڳو سائين لڳو ڪري، ايڪ شعر مين عرض ڪرون. تم جو اتنا مسڪرا رهي هو ڪري، تم جو اتنا مسڪرا رهي هو ڪري، برش ڪرتي هو جو دانت دکا رهي هو ڪري. نه ڀا آڊينس توهان وچ ۾ نه ڳالهايو. هي به هاڻي آڊينس آ. خوشي، ميڪ اپ واري ڪٽ ۾ ٿوڪون هڻائي. خبر ٿي تو وارو فوٽو مان گهر ۾ ڀت تي هڻائي ڇڏيو آ. ڇو؟ صبح ڍينگڻ ويندي آهيان نه ته تنهنجي پناهه وٺي پوء ويندي آهيان ته الله سائين مون کي هي نه ڏيکارجي سڄي ڏينهن ۾. وات ڪجهه سنڀال نه ته اهڙو خير گلو ڪنديسانء. خير گلو ٿي ڪري جو ملڪ ۾ هاء پئي آ. نه ڀا هاڻي بور ٿا ٿيون ڪري سيگمينٽ کي مٽايو ڪري هاڻي سيگمينٽ رکو شعر و شاعري جو ڪري. هم شاعري ۾ هي ڇا پڄندي ماکي. بيٽي جا ڪي سيک ڪي آئو ڦر مقابلا ڪرين گي. تم سي نهين محبت هي ان چار سي، ناز سي، انداز سي، رخسار سي، گفتار سي. زندگي هڪ جهوٽو آ، ڄڻ سگريٽ جو سوٽو آ. هم، لوڪل 20 رپئي واري شاعري. او مائي گاڊ، هيء لوڪل خدلي مون اليٽ سان پڄندي. بيٽا جاڪي گر ڪو بلا ڪي لائو تمهاري جاء نهين هي. شير سان مقابلو ڪر نه ڀيلي، بڪواس جي هوشيار. مون کي لڳي ٿو هاڻي مون کي به تو وانگر لوڪل شاعري ڪرڻي پوندي ڇو جو مون واري الين جيڪا شاعري آ اها توکي سمجهه ۾ نه ايندي ٻچا. تو عرض ڪيا هي چاند ڪو چور ديکتا هي سورج ڪو مور ديکتا هي. همين بهت برا لگتا هي جب آپ ڪو ڪوئي اور ديکتا هي. اي ميل چاهي جتني ڀي ترقي ڪر لي، اي ميل چاهي جتني ڀي ترقي ڪر لي، خبر پهنچاني ڪا سب سي فاسٽيسٽ طريقه آج ڀي فيميل هي هي. سرديون مين نهاني ڪي بات ڪرتي هو، سرديون مين نهاني ڪي بات ڪرتي هو، دل جلاني ڪي بات ڪرتي هو، وو ايڪ عرصي سي نهين نهائي، تم هر روز نهاني ڪي بات ڪرتي هو. اٺ ڪر تو آ گئي هين تيري بزم سي ليڪن ڪڇ دل هي جانتا هي ڪه ڪس دل سي آئي هين. ساري دنيا ڪي رواجو سي بغاوت ڪي ٿي، ساري دنيا ڪي رواجو سي بغاوت ڪي ٿي، تم ڪو ياد هي جب مين ني محبت ڪي ٿي. اسي رازدان سمجھ ڪر بتايا ٿا حال دل، اسي رازدان سمجھ ڪر بتايا ٿا حال دل، پھر اس شخص ني پھر اس شخص ني مجھ سي عداوت ڪي ٿي. آج اس ني ڪال ڪر ڪي معافي مانگي ڪهتا سوري غلطي سي ڪال لگ گئي. دهي پر آتي هي ملائي دهي پر آتي هي ملائي جانو ڪين I hold your ڪلائي. اڙدو اسان کي ڪجهه گهٽ ٿي اچي سمجهه ۾. ٻيو ڪو سيگمينٽ ڌينگمينٽ آهي ته پوء اسان ويهون، جي ناهي ته مهل اسان نڪرون. مان ته پنهنجو گهر جو ڪم ڪار ڇڏي آئي آهيان. قربان به ڄاڻ گهر آيو. الائي ڇا چوندو وري جهيڙو ٿيندو گهر ۾. نه ڀاء هاڻي انگريزي جو مقابلو ٿيندو. ڏسو ته هر جاء تي انگريزي جون ٽيسٽان ٿيون ٿين پيون. تون مون کي اهو ٻڌاء ته انگريزي ۾ اڪڙ بڪڙ بمبي بو کي شا چئبو آ؟ اڪڙ بڪڙ بمبي بو کي انگريزي ۾ ماڻي چئبو. اهو ته ٽرمپ به نه ڪري سگهندو بڇڙي. ٽڪي چڙهي، هار من، مان ٻڌايانء ٿي. اڪڙ، AKR، بڪڙ، BKR، Bombay بو، BOMBOY، Bombay بو، BO، ڇار رهيو ئي منهن ۾. غلط، غلط، ٽڪي چڙهيائين. اکڙ بکڙ بمبي ڦو. انگريزي ۾ چئبو ائين آ. چڱو تون ٻڌاء، مان کاڌل ماني کاڌي، ان کي انگريزي ۾ ڪيئن چئبو؟ ڪهڙي؟ اهو وري ڪهڙو سوال آ؟ دفعا. شو ناهي سوال، تو واري ونزلائي سوال کان ته ڀلو آ، الائي ڪهڙو پاڻ جهڙو ونزلائي سوال ڏئي ڇڏيائين، آڪڙ ٻاڪڙ بمبوبي کي انگريزي ۾ شا چئبو آ؟ لک دفعا. مان کاڌو ماني کاڌي. يي رشيدي کٽي وئي ڪري رشيدي کٽي وئي ڪري رشيدي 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 رشيدي. اڄ کان پوء هي راڄ منهنجو آ. خورشيد ڀائي تنهنجي ٿي وئي ٽان ٽان باء باء ٽاڻاڻا ٽان ٽان. اسان رشيدي عرف شهن ضلعن جي مالڪ لاڙڪاڻي جي راکي ساونت کي چيف کدڙو ٿيڻ تي مبارڪباد پيش ڪيون ٿا. پاران ڀرڳڻي ۽ نالڪاڻي جو باشعور عوام ڪري. اٿو ته هلون. خوشي رشيدي، ٻيهر جڏهن به ڪا ڪانسرنس ڪانسرنس ڪرايو نه جا ڪو مقابلو ڪرايو ته جيڪي ماڻهو اچن ٿا انهن کان گهٽ ۾ گهٽ چانهه ڍڪ ڪرايو. ماڻهو واندا ناهن جو سيڙجي اچن ٿا توهان جا اهي سڪا جهڙا ٻڌڻ ڪا. بڙا عقل ئي نه اٿو. مان ڪو مان چيو ڪو چانهه هوندي ڪا ماني هوندي توهان ته پاڻي جو به نه پڇو.